السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم اشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الرابع ابتدائي نيفو سي ام 1 من كتاب كوكليكو. إذا هذا الدرس غادي يكون ديال سيكسبريمي à l'oral. غادي نشوفوا فيه ديكريغ لي ليان فاميليو. إذا كيفاش ممكن نوصفوا هاد العلاقات العائلية. إذا باش توصف هاد العلاقات العائلية غادي نحاولوا نشوفوا هاد لاكتيفيتي 1. غادي نشوفوا هاد الصور اللي قدامنا. قالك observe ces différentes photos. Que peux-tu dire pour décrire les liens qui existent entre les membres de cette famille. إذا باش نكريو pour décrire هاد les liens qui existent entre les membres de cette famille ممكن نقولوا هادو parents، ممكن نقولوا grands-parents maternels إلا كانوا ديال الجدود ديال الأم، grands-parents paternels إلا كانوا جدود ديال الأب، grand-mère الجدة، grand-père، tante، oncle، petit-fils، petite-fille، père، mère، sœur، frère، cousin، cousine، l'aîné هي الكبيرة ولا الكبير في الأولاد، لو كادي هو اللي تابعو ولا لا كاديت، ولو بنجامين هو الصغيور ولا لا بنجامين. بالنسبة لي زادجيكتيف بوسيسيف ممكن نستعملو ما، مون، مي، تي، سي. بالنسبة لي زادجيكتيف كاليفيكاتيف ممكن نستعملو غران، بوتي، فيو، فيي، جون، سيليباتير، ماريي. إذا نمشيو للصورة الأولى نشوفو بحال دابا عندنا تما نقولو إليا ممكن ناخدو باغ إكزومبل هداك اللي شاد لمرتو في يديها اللي لابسة الأبيض. إذا ممكن نقولو سو سون دي بارون، père et mère avec leur petit-fils et leur petite-fille. وعندنا les grands-pères وعندنا les grands-mères ولا عندنا le grand-père ولا grand-mère وعندنا la tante وعندنا l'oncle. نمشيو للصورة الثانية. إذا عندنا هذاك كما تتشوفوا عندنا الجد والجدة والأب والأم. إذا عندنا لو grand-père ولا grand-mère وعندنا لو père ولا mère وعندنا ممكن نعتبرو إلا هدرنا من الجهة ديال الأب غادي نقولو ليه بأن هداك لو فيس ديالو ولا في، ولا هدرنا على حساب الجد والجدة غادي نقولو لو بوتي فيس و لا بوتيت في. ونشوفو عاوتاني الصورة الأخرى عندنا فيها الأب والأم لو بيغ ولا ميغ وعندنا لو ولا لو فيس ولا لو بوتي فيس وعندنا لو غران بيغ مع لو بوتي فيس ديالو. إذا نمشيو لاكتيفيتي 2. قالك apporte une photo de toi en famille, présente les membres de ta famille à tes camarades de classe, explique les liens qui te tiennent à chaque membre de ta famille. إذا غادي تحاول في هاد لاكتيفيتي 2 غادي تجيب الصورة اللي تجمع فيها اللي كاينة فيها العائلة ديالك، غادي توريها للأصدقاء ديالك وغادي تحاول تقول لهم فوالا هذا مون بير ما مير، سي mon grand-père paternel, mon grand-père maternel, ma grand-mère maternelle, ma grand-mère paternelle, mon frère, ma sœur. إذا غادي تحاول توصف ليهم داك الأشخاص اللي كاينين تما في الصورة فاش غادي تجيبها ليهم. إذا ندوزو دابا j'enrichis mon vocabulaire. qu'elle complète le texte avec les mots suivants. عندنا مامي maternelle, mère, maternité, maternelle. Ma إذا نبداو ma mère a accroché dans une maternité située au centre de la ville. Ma grand-mère maternelle a passé la journée avec elle. Les mamies adorent prendre les bébés dans les bras. Notre bébé est ravissant, c'est un petit garçon. Le médecin a conseillé à maman de le nourrir au lait maternel qui est bénéfique pour lui. نمشيو للتمرين الثاني. قالك complète le dialogue avec les mots suivants. عندنا famille, l'aîné, le benjamin, petit-fils, maternelle, tes cousins, le cadet. إذا dis-moi mamie, combien as-tu eu d'enfants? J'en ai eu 3, répond ma grand-mère paternelle. Alice, puis Gérard et enfin Sam. C'est Gérard l'aîné. Non, mon petit.
l'aîné, c'est Alice. Gérard est le cadet. Et bien sûr, ton oncle Sam, qui est le dernier, c'est le Benjamin. Ils se sont eux mariés et ont eux à leur tour des enfants. Es-tu content d'avoir autant de petits-fils? Bien évidemment. Tes cousins et toi, vous faites le bonheur de notre grande famille. إذا هذا هو التمرين ديالنا الثاني، حاولنا نملؤوا الفراغ. إذا نتمنى تكونوا فهمتوا هذا الدرس هذا مزيان، نتمنى لكم التوفيق، شكرا لكم، شكرا لكل متابعينا الأوفياء، لا تبخلوا علينا متابعي قناتنا بالبارطاج ديال لا فيديو أكيد إلا عجبكم، اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس اللي تنقدموا في القناة، ما عليه إلا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك، غادي تلقاو اللين ديالها في لابوات ديسكريبسيون، ولا ممكن تخليو لينا غير كومونتير. إلى هنا أستودعكم الله إلى درس جديد وفيديو جديد إن شاء الله، إلى اللقاء.